faire un résultat quand on prend deux buts dans le premier quart d'heure. Donc on a fait une entame vraiment très, très, très moyenne, à l'image même de l'engagement, où sur un engagement sur un ballon long, on est bougé sur le second ballon et on prend un coup franc contre nous. Après, petit à petit, on a bien sûr le Marrakech, il faut les féliciter parce qu'ils sont venus faire un coup et ils ont très bien réalisé leur affaire. Après, on a eu la possession de balles, on a été dynamique sur la largeur, mais pas assez pour se créer des occasions franches. Puis après, la seconde mi-temps, quand on part de loin, c'est difficile de remonter trois buts, même si les garçons ont été assez généreux. Donc c'est un coup d'arrêt. Malheureusement, c'est notre première défaite en 15 matchs, en comptant le match d'avant avec en 16 matchs. Donc comme tous les entraîneurs, je suis unique responsable de cette défaite, comme j'ai pu être responsable des victoires. Donc c'est dommage. On voulait vraiment bien finir l'année, mais je pense qu'on mérite pas de l'emporter sur le premier quart d'heure de cette facture comme ça, surtout sur l'aspect défensif. Voilà. Après, il faut malheureusement continuer dans le match à 2-0, c'est pas évident, mais on a fait quelques changements sur la seconde mi-temps qui nous ont apporté un peu plus de maîtrise collective. Bizarrement, c'est, je pense, l'un des matchs où on a la possession de balles, mais on n'a pas été assez efficace devant. Mais je pense que dans l'analyse du match, c'est surtout le premier quart d'heure qui nous fait perdre ce match. C'est dommage. كل مسير في الكوكب وكل جمهور في الكوكب كلهم تيحسوا بهذا الانتصار وهذا الانتصار غادي يكون خير علينا بخروج 2016 وان شاء الله نبداو في 2017 بواحد طريقه اخرى وبواحد يعني اي فريق جاي يلعب معنا الا يعرف بالله فريقك مراكش راه قوي بكل صراحة ما كناش متوقعين أننا غادي نخسروا غيتماركوا علينا في الدقائق الأولى 3 أهداف هما اللي بعثروا لنا شوية الأوراق ديالنا كنا اليوم عازمين أننا نحققوا واحد الانتصار باش نمشيو نبريباريو الشطر الثاني من البطولة بارتياح اليوم نقدر نقول لك أننا لعبنا كرة كنا مزيانين ولكن كانت الهزيمة كنتمنوا اننا في الشطر الثاني اننا نصحوا الاغلاط ديالنا بالنسبه للمقابل ديالو مقابل كانت قويه مع فريق الوداد البيضاوي كنتش كيعرفوا متصدر الكوكب مراكش كيعيش واحد المشاكل كثيره 5 تزايم متتاليه جو بونس هذه اول مره كطرى لي في حياتي وكطرى لي مع فريق الكوكب مراكشي كانوا تغييرات كانوا مشاكل عده من الازمه الماليه ولكن الحمد لله كنشكروا هاد الصحابي على العمل ديالو والمدرب الجديد سي حمد كلشي كيعرفوا لاعب كبير ولا داخل الوطن ولا خارج الوطن الحمد لله اليوم كان الحظ معنا وسجلنا 3 أهداف تما ودافعنا عليها بعد ذلك واخا تراجعنا شويه الخلف ولكن هذه هي كره القدم اهم شيء هو 3 نقاط نتمنى ان شاء الله تكون هذه الانطلاقه ديالنا ان شاء الله باش نرجعوا للمنتخب ديالنا واهم شيء في هذا الموسم هو نحققوا البقاء في القسم الوطني الاول انا بيهاب جمو انا بيهاب كل الناس هناك الناس بيعملوا حاجه معانا كويسين الحمد لله الحمد لله الحمد لله فريق فوز كله فوز كسران كله كسران تعادل كله تعادل لازم بعد لازم بيهاب بعد مهم لازم سبورت كتير لازم سبورت because no it's fácil eh? No it's fácil para laiba coach mela ha is fools you know lazim support ala to entefen okay فكما قلتي بعد 5 تزايم اي فريق كيمر بهذه الفتره هذه كتكون الا وكتكون صعيبه على المعنويات ديال اللعابه اول حاجه كنشكر اللعابه على لا رياكسيون ديالهم في هذه المقابله هذه لان باش تخسر 5 المقابلات كيكون شويه الضغط على اللاعبين كتنقص الثقه واحد شويه في اي ماتش كتقول نقدر نخسر اي اوكازيون كتجي كتقدر تقول نقدر تماركا الحمد لله كانت واحد رده الفعل ايجابيه من الدراري داروا واحد اكثر من ليفور اكثر من اللي لازم عليهم
الحمد لله هذا اكثر من انتصار اللي ديال 3 بوان فهو انتصار معنوي كيخلي الفرقه تسالي ب 15 بوان فالحمد لله حصيله طيبه في ظل مجموعه الاشياء اللي كان يشوف من بدايه الموسم فالحمد لله هذا الانتصار كما قلت يعطينا واحد الحافز معنوي باش في فتره الاياب ان شاء الله الرحمن الرحيم ديال لا دوزيام بارتي دو سيزون نحضروا احسن من هكا ونحاولوا نقدموا مستوى احسن من هكا